السلام عليڪم ناظرين خبرن جو سلسلو جاري آهي بريڪ نيوز شيئر ڪنداسين تعلقي سجاول جوڻيجا ڳوٺ حيات خان گوپانگ ۾ سيد روشن علي شاهه جي رپورٽ مطابق ته تعلقي سجاول جوڻيجا ڳوٺ حيات خان گوپانگ ۾ لطف شاهه جيلاني جي اڄ آخري ڌمال آهي ڪنهن ۾ سنڌ بلوچستان کان خلق ته نه آيل آهي پر اطلاع ڪيو ٿو وڃي ته اڄ آخري ڌمال آهي ميلي جي ڪنهن ۾ اچي ڀرپور شرڪت ڪن ۽ ميلي جي مھل به موجود آهي ڪنهن ۾ پنجين بجي شروعات ٿيندي ڪنهن ۾ ته مٺائي جا دڪان راندڪرن جا دڪان ۽ سينگارن جا دڪان به لڳايا ويا آهن ڪنهن ۾ سرگيس گهر کوهه جو موت ۽ لڳايو ويو آهي ڪنهن ۾ ته مٺائي جا دڪان راندڪرن جا دڪان به موجود آهن ڪنهن ۾ سيد روشن علي شاهه جي رپورٽ مطابق اڄ آخري ڌمال آهي سنڌ وارثن ۽ سنڌ بلوچستان ۽ پنجاب ۽ سنڌ ۽ بلوچستان وارن کي به اطلاع آهي ته اچي لطف شاهه جيلاني شجاع جوڻيجا ۾ ڳوٺ حيات خان ۾ موجود آهي هڪ درگاهه ڪيئن ۾ هن جي اڄ آخري ڌمال آهي پر ڪيئن ۾ برسات جو به سلسلو ٻڌايو ويو آهي پر الله ته رحم ڪندو پر ڪيئن ۾ سيد روشن علي شاهه جي رپورٽ مطابق اڄ شجاع جوڻيجا ڳوٺ حيات خان ۾ برسات جو به سلسلو ٻڌايو ويو آهي پر هن ۾ الله ته رحم ڪندو پر اڄ آخري ڌمال آهي سنڌ وارثن ۽ سنڌ بلوچستان پنجاب سرحد ۽ پاڪستان سڄي کي اطلاع آهي ته اچي ميلو ڀرپور ٿي ملهائين.